السلام علیکم دوستو، میݙا ناں ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تے اڄ اساں اپݨے دوستاں نوں اپݨا دیہاتی علاقہ ݙکھیندے پئے ہاں، سارا اپݨا اے کچا سارا علاقہ ہے۔ اے پچھے ݙیکھو، نظر آندا پیا ہوسی، دور دور تئیں کوئی چیز وی نظر نہیں آندی۔ تے اتھاؤں اے اندازہ لایا ونڄے کہ بھئی اے دیہات ہی ہے۔ اتھے ساری اے کچی سڑک ہے، اسے توں اساں پیدل آندے ویندے ہاں، موٹر سائیکل، سائیکل تے۔ ہاں، یو ویور ہے، تساں ݙیہدے پئے ہو، پہلے میݙے وال وݙے ہن، ہݨ میݙے وال میں کٹنگ کرائی ہے کل۔ تے بندہ میں اوہو ہی ہاں، مقصود ویر۔ تے یوٹیوب چینل وی سرائیکی منڈا ہے، اس نوں لازمی سبسکرائب کرݨا ہے، سبسکرائب کرݨا بھلائے نہیں۔ تے اڄ اساں تہانوں اپݨا دیہاتی علاقہ چیک کراؤں۔ ہائے، ٻہوں مزہ آندا ہے۔ دیہاتی علاقہ چ زیادہ پریشانی نہیں ہوندی، جیویں کہ شہری شہر دے وچ شور شرابہ، موٹر سائیکل، گݙیاں، سارا بڑا امن سکون ہوندا ہے دیہاتی علاقے دے وچ۔ تے ݙیہدے پئے ہو پچھے، کافی دور توں میں سفر کیتی آندا پیدل، کافی دور توں، تقریباً 4-5 کلومیٹر میں سفر کیتا ہے پیدل۔ اڄ میݙا دوست ہک ٻیا گزردا پیا موٹر سائیکل تے، او گزر ڳیا ہے۔ میں ادھر دوستو ݙیکھ کے ہسدا ہے کہ بھائی وت اڄ مقصود ویر اپݨا ولاگ بݨیندا ودا ہے۔ چلو، ݙیکھ کے خوش تے تھیندن، میݙے دوست وی خوش تھیندے ہوسن ولاگ ݙیکھ کے۔ تے چلو، آئے، میں آکھیا دوستاں نوں چلو تھوڑی گپ شپ کر گھناں ہے، اپݨا دیہاتی علاقہ چیک کرا گھناں ہے، ݙیکھ گھنن لوگ۔ دور تئیں کوئی چیز ہی نظر نہیں آندی۔ ہاں، ٻہوں سارا اکڑا کھڑوتا، کوئی بال پئی ہے وچ کرکٹ والاں دی، چیک کروں۔ اوئے اوئے ہوئے، اے تاں بال تاں نہیں، اے تاں، او دوستو یار، تہاݙے بھرا بھل ڳیا، بال نہیں ہو تاں کڑتمبا کے کئی کڑتمبا ہئی، ٻہوں کوڑی چیز ہوندی ہے، اکا بالکل بال آر لڳدا پیا۔ میں تاں آکھیا اڄ کوئی کرکٹ والاں دی کوئی بال رہ ڳئی ہوسی اتھے کتھائیں، کوئی آیا ہوسی کھیݙݨ شیݙݨ۔ ہائے، کافی تھک چکا ہاں دوستو، پیدل چل چل کے نا، ٻہوں دور توں پیدل آندا پیا ہاں۔ تے دوست ہی ایݙے ویندا پیا ہے پچھے، جو ایݙے ویندا پیا ہوندا، جیݙے اساں ویندے پئے ہاں شہر والی سائیڈ تے۔ شہر سب توں تھوڑا جیہاں دور ہے، اوہی بس نارمل والا شہر ہے، چار پنج دکاناں ہن، اس نوں اساں شہر اپݨا سݙیندے ہیں، جیڑھے توں کوئی کھاوݨ پیوݨ دی چیزاں مل ویندیاں ہن۔ تے اڄ میں گھنݨ ویندا پیاں ٹماٹر، مرچاں، گوبھی دا سالن بݨیسوں گھر ہن۔ تے صبح اساں پراٹھے کھاسوں۔ اے گوبھی والے پراٹھے، میں ٻہوں شوق نال کھاندا گوبھی والے پراٹھے، اس واسطے میں چنڳا ماشاءاللہ میں موٹا تازہ ہاں۔ گوبھی والے اماں پراٹھے کھویندی ہے میکوں۔ تے او جس نوں ولیٹواں پراٹھا آہدن نا، او کھویندی ہے میکوں اماں۔ آہدی ہے چلو گوبھی والا پراٹھا مینوں ٻہوں پسند ہے، شروع توں پسند ہے۔ اس واسطے۔